السلام جليان ومدد علينا احنا داري موية على اللي بصدقنا عقري يقاب غيب ودبي بريد السودو هذا والله يلا بسم الله الرحمن الرحيم السلام عليكم ورحمة الله وبركاته وقرأت في ويناء قرأت محمد ديق سودو هذا والله يلا بريها الميشة يدا أما سوق لين تراك بين كتري والله يلا قبل الله ده يروب أنه ميري سنيني أنا قد يقبل لي عم غنديغا ما شاء الله أن كتري أساك وحنوز كل تاقينا وده بحا أساسي إذا عدو أنت ميال سالدين يسوع أي وير صحك سوق عدو أما ودن صحة ديق يسوع وسويسة المركة قرالة ده إيا تالتال كاينو شير قرية ورر ووي مردين وده ساكت markaan kam meer muwaayeen is soo taga wallahi meel aan ku soo gala ma hayo meelahaas aan iska yiraa daadaweerna aniga iyo inantayoo dhulkaas aan iska marmareynayo iska yiraa deeyo markaa waa ka baxayna halkan ino sheer gareya walaalayaal waxyaabaha maanta isoo galiyay ee qosolka ah waxa kamida weli waxaan arkayaa beelweyntii goobta ahayd ee habarawal oo dabada ka riixaysa odaygii adeerkay ee maxamed kaahin ee aan meel laba u socon odaygaasi waa nin weyn sharaf iyo karaam u naga mid yahay laakiin waxaan ogahay guri habar jecelo waxa la waxyaala ma jirto adeero maxamed kaahin beelweynta habarawal ama sacad muuse ee goobta qayb ka mid ah ayaa dabada ka riixaysa habeen oo dhan xaflad baa lagu sii duducayaa si habar jecelo in cooda looga daadsado in cooda looga daadsado war inoo sheer gareeya warbaha shafaafiya weeye waxaan leeyahay beelweynta goobtaah sacad muuse oreaadhehe muuse shan sanaa la doortay laba sano qasab uu ku darsado waa ogtiin somaliland kala barh buu ka soo carara waa ogtiin ciidan inooma wado waa ogtiin xuduud inooma wado waa ogtiin saanad inooma wado inaa maantana qayb idin ka mid u ilmayso waa maxamed kaahin axmed qasabtaan oo tiraahdaan in looba in loweyn habar jecelo aanu codkaaga daadsanaa waa habeen uu dhan isagaan itaal bahay nin madba xafladu fiixidaan oo shahiidka nool mujaahidka soo hindhisay mujaahidka sidana balaayadan qarxaysa alle kaahin wallaahi idinka iibsan mayno waanu idin jeednaa nagama dhuuman kartaan waanu idin aragnaa indhaha ayaanu idin bahay sharaf iyo karaamo ayaa naga midaytay laakiin walaalayaal waa idin jeednaa odayga maxamed kaahinna dhibaatada ka daaya aamirba meel u duducaysaan jiidaysaan kanool iyo ka dhintayba ku sheegaysaan walaalayaal lafihiisa ha u dhibina lafihiisa ha u dhibina ninkaasi haydin ka nastee ninkaasi waa daalay afartan sanu daba socday ninkaa odayga ahoo waxa la wuxuu rabaa ma jirto waaye maxamed kaahin axmed waa adeerkay hal qodob baan ku haystaa soddon sannadood ama afartan sannadood qof qof iska daba socda oo aan isagu hanba lahayn oo aan degaan u leeyahay waxba ka qabanayn oo meel alla meel uu socdaajiyey oo bislaaday oo xitaa markuu hadlayaan sonaso wallaahi billaahi tullaahi miyir kuma soo dhawaanin imika waxay kaga dhigtay laba arrimood halgankii ninka uu halganka u sheegaya waa muuse cabdalle oo halganka uga waramay muuse cabdalle iyo isaaqa kale ayaa isku mujaahidiinaha ninkuu la hadlaya had iyo goor halganka uga warama waa cabdiraxmaan maxamed cabdillaahi waa muuse cabdalle ilaahay runta sheega buu yidhi inaad maanta adeer kaahin oo nin muuse cabdalle ah halgan uga waranto anigu waxaan u arkaa qadarada dhacaya ee dabdarada ah ee waddanka wayaabka ka taagan ee isfahan waaga muuse cabdalle gebigooda bayn wax dheeraadi ka maqan yihin baad moodeysa inaad maanta adeer uga waranto wax dagaala adeerkay wuxuu qaaday kii muriyena isaga iyo aadan tarabi jaaba isku qabsaday ciidankii ayutiin ciidankii maxamed kaahinna daba kari yar uu soo mariyo waa la laayay inaa markay ciidankii kala socdeen aadan tarabina gowsa weynuu mariyo isagaa ninka afqurmi buu safiir iyo geeyey aadan tarabi ama tuu tarabi ama abwaan aadan tarabi hadba saad u taqaan way in maxamed kaahin qodobku ereyga labaad ay kaga dhigtay waxa weeye wadani baa sidaana wadani maaha nin wax doonaya waa nin u adeegaya weli cid kale sheergareeya oo loo dheergaarsiiyey maaha nin isagu wax doonaya
ونن إلى يقيامة إن لا عد بام وضع ونن خير كيابان دبده كفي حيا وادير سو كان عمري جا قتلي سودي جا سيدا يسكو درسمن سو ترى در مسكح هذا كلا صوتي وحقاوز صوت عدو كمات آل وده جا وحن لي بيشة سعد موسى وحن لي ولي بقايب كم بدا بيشة قبت أول مرة نينا دبده كبي جتان إلى هبتش عليك لي دين عطك قدعت صدا ور والله بان سيد والله بيدان سيدين عدنا بيهري سيدين عد إني ده نجبيه لين وده قاعد ذلك يا محمد كاهن أحمد هيدين كان نشطه هيدين كفر ديو ميرشي سه ميركي سبيس الكاه هيدين كعبه ولا ليالي وسكداي وحبش شهيد نوليو شهيد أرجع حيو متصوره بمديو هكوش شيء فينا نكو هبة إنه ده المشاهد كوش شيء كان يوم موسى عبد الله سومالي لا سد حمله الله ما ملود وحير كي حري وايد بدره إن لك على حشودعات بيوفي عن تعذير كيد أنا وعقليه وين راه هذا نيك الله الله سوا موسى عبد الله ميار نيك قولي سكر نيك الله الله سوا عبد الرحمن وموسى عبد الله وكو سدي اي نو رونت يسوع شيب نور بيش دحاي نو اسكو نهايو خبر جعل نو اسكو نهايو كلا خشو ما له غالي دعاء نو فرينا بيش ادب دك ري حيس شهيد كنوليو كدنت ايو كرغ مدي كو شيغي سنه وحله ورياله اوديغا سي هايدن كنست هايدن كنست عود انك بس هلي سنه متي اودا با هلكا سا كو دافيا نجمنا رومان كرتانو وانو دين أرجنا سبب تأوري حسين دبده وجبت تاني شهيد كنال شهيد كفرد مدد شهيد كقاون كدين تاي صان الله محمد كاهن وب يدنا يسقون الله بارهما and والله هل جنكي and أكبر تنسنا دود بهرجن الله وهم بهرجن كم أت كاه هذا وادير معه هذا كي باتو محمد كاهن باتي هرجن هذا نحنا فرقه هذا كم أت كاه بلدي بخرع واحد كاه هرجن واي إنك كلامي كذلك هو ورهم يسوى موسى عبد الله وموسى عبد الله واللي حليه يوم محمد علي يوم برجواك يوم بلايده وحى ودد كوار وياب كوي اسمه دي بتدعها أين ندح شونا ينوعنا واي إن وضني جن عادر كهاج دكتين وحن كل عادر قاعدي وضني وحص بقرن عنا جا وضنا شوكر كا وطا دكتور محمد دكتور عبد الرحمن محمد عبد الله هبا وطا يرسو مال ناس الدح ميلود لبا ميلود هي برباوة أديرو أبو شير قريه أبو شير قريه أديرو هكو هبسامين هكو هبسامين كاي سويتي قضب كاي هلقا سانك قلت يا حلي وديقا محمد كاي هو قبيبي ودالي وادير كاي خيالي كمين هين إن لردبو هبين ودن لددو عمر بالي هو هلقا شهيد بان وكلو شيغي ناين مري وكل فليف ناين مري وداني إيو وداني إيو چبهد إيو بلاي إنو غورهن وداني هكا قدكتو خيالي كمين يسود وشافي أرلي بح أن تاهل كاسن كجيتي كان لي وديك محمد كاهينا دير كاي حيدين كان نصتو براها كقادة خير كدبدة كردي حيو ونو شيدنا نجامة دومن كرتان وان مدن رجنا سبت هدبدة وقري حيسان نور أر وده مجو وان قصر عين هذا أن وديك عينك كاه هو دير كاي حيدين كان نصتان ليه بيرش سعد موسى هدبدة كودا موسى وقت جي سوار دماضي تل كيبو كسو على راي أن حدود كيبو كسو أرضي ساند بانو ينوادين وكريجي ولا ليال وقت جي سنا واقعتين كاه هكو عيبو بينا بالله ميلو مصعدي كهل قاسن كجيت لي قدم كحجان قليه قدم كحجان قليه وحوي إن قدم كحجان قليه وحوي هرت مرة هذي دكتور عبد الرحمن محمد عبد الله هي محمود حاش عبدي اسكور راعين بهشيس كلا صحيح لين هرت سومالي لنسي يا سيدي دي سيد عصي كور راعي لبدأ هو جاني يعني نحب يلوين تحبش علم متلعي ننبي يلوين تجري حكيس متلعي لا حي اللي جوينيو يعدكم مشغولة يسا يوحي يو واحد دم بوكان ولا هلكا حبيراتي مشو وحي مرايس يا قبل بالغ شبطي والله حرس داغدو كبحي والله حاش داغدو كبحي والله إره هبرت عليه خياني وروح حاش شقدي نمه هذير هجاميا ولا لسيا محمد يحس إنكوا يسكحوا قيانك يا الله بنو المادرة من أورك كهب وطن من أورك ودن يبره أور نغرة يبو وطن وحكد حيا مشو نقول لي بس مال لا بعد مرتبه بيه واحد كل شيء وينه جامي الله وضد الصوت نقول لي بس هي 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 شيء كيس يوح كل شيء يدور إنه ماذا صوص عطا يوح إلا قاع وانا يوا كقط هكود السيجنا إن ولا عد رضايا بصم بيدان دقي سنكرين ولا عد كليدان دقي سنكرين أدير سومال اللي نسي يا سدي دي سدا سكفر عضي هجاميها محمد حاش عبدي يو هجاميها دكتور محمد عبد الرحمن عبد الرحمن دكتور عبد الرحمن محمد عبد الله إيه هكو مشغولنا وحا ديار قروب عون هالقا سنك قتقيا هبرتش على وحان له هبرتش على دوليب بغول كيبا سقاشن كي تشوكر كدبتها قانا إيشا كو حيصا
ورعتك مدحتين ما أودي أرجعي دكتور عبد الرحمن محمد عبد الله يي نانك بين شيء إن هالشيسك سياسة دون ساحب توك تعملي إيدن توك تعبي لي ده ديار جروب ودن تين من يعنى إن أنا كاسة إن هل كاو عتك وحي إن دقي هلا قد بفعل وجميها والله ما هذين دوناي قدر كلا بعد بلوي تجري حتى سبحان الله خبر شال وارك تانو بقول كيف سكاشن قاري جيد كل هالشيء سوا كا هالشيء سكيد إن لقرة تيجودي إيه جن عصت دمنت العيدا هدي بدي يوم مد مغضبة هيد واكا وجميع واحد الله صحيح هذا نوع ومحمد حاج عبد يوكا كتر سر كل حاجة سوى مركي كل بدي يدك يا هبت تبي هالشيء سنو أنا كلا صحيح حتى هالشيء سكاس أما بقول سنة ضد بينا فعيا وعين كن كنا بدي عنا مالنا أما وحنا غنا يا كيل لما بقول سنة ضد سكهر كيري لها هبت تبي كل حاجة إلى هوين واحد كي سكهر كيني ما يو حنا غنا يا مدين ولا بدر سحول كلا يكون وأنا كمدوني وأنا سومالي كبد بادمي وأنا هيرس عشاق كبد بادمي وأنا سومالي لان كعدد نطق من تراب له الدنيا اللي جاية تانو وبرشي هي باور لي أيه نغنيسا ديني عين يعني كده إن تاهل قاسان كده يا إن دد بدن بانك يوقد بدل ميري حلك يعني كم مشغول سام ورا ده هشيس كوا حنا واقع ميري حلك يعني وحنا واقع سك حد يلا صحدا هشيس كميري يا هلا كاني ولا ولا لحس ولا لحشان قدبوي ما هي هشيس كي صحدا هاي وانتي ميري يا لوجو طلع قالي هشيس كي لوجو هشيجي كان حاجسنا وعوجي هبر تعلنا وعوجي اللي بده هجامي أنا وعوجي أنا جونا وعوجي اللي يكون كله أنا وعوجي هير كي كسب بيح وعينه يسقي شفته والله يسقي جاي قان هير كي كسب بيح وعيا ما هبر تعلنا قدام كان حاجسنا قدام يسقي جاي قان لكن ما مسني ما أنت إنه شرور هير عنك صباحين هشيس كه تاني هلق عشان كبيت يا حلا يا هاي سومالي لانسيدا اللي بدأ هجامي وحوك على السعادة هنا هو شاسو وطقتي أي وطقتي سومالي لانسياسة دي هنا اللي بدأ نبه تشانقويني عما قاعدو عما حقاعدن محمد حاشي عبدي يا دكتور محمد دكتور عبد الرحمن محمد عبد الله نينكي وحكا لها يو أداعي غاية قان انت أنا هل كايسان كاقيتك يا وحان قوضب أورانا يا ورشير قرية وحان قوضب أورانا يا ميشي بلاني هي أيان قوضب يلا بك أورانا وريالي هي ميشي بلاني هيد هير مچيرتين لقد هذا برطور وها خير كاسي دقال خلاص عانود بيدا بدك الريحي إيقو إسلاق خطل البحانتة إيو وحو بايدن كايدن صورة عيانو إيقن خوصي مانا يانو قروا ويحر صنايا البحانتة مركا يسومال للعيدن كايدي كسو بحين وحي راهدين خاتو مانا لأي راهد ديدني بدلين ديدني نمان كي مچارتين بخلقات باكو داعي مانتنا نمان كي وسنجليو كو هناسر البحانتة أيا وحي ودان مامو لأي راهدو ماخر ميلو البشير باكا صورة ماخر ما آخر كل بحانتي إيو ورسنجل إيو مچارتين دستور كبول لان بيكو قرناي هدين ورسنجل إيو بحانتي دستور كسومال لان بيكو قرناي ودد لبا عن لأي يبا يحاينو دين عيدونا نوبلية نمان كي مچارتين إيه دقال كاد بدا كر يحايي والا الليال نفسي قيبا حلاج بباتا حيسك ميل الله ميل إيكا بلابا سي الله سي أييلا نمان كي مچارتين بحاش بدين عاكلي يسوغرو waxaa layiri god ha qodi hadaad qodana ha dheereyn ku dhici doontaan mooyi nimankii ma jeertan dhibaato haysatay bal isha lagu hayo meeshii budle ma jeertan ba ku soo halaya waxaa layiri umar maxamuud nimal yiraahday idi maamul baan rabnaa iyo maxamuud baa anagu maamulka ay garow waanu ka dhiganayna een ismaan maxamuud baa idi maamul ismaan maxamuud baa ninkii bal bahalkii denis iyo kaagan wallahi nimankii dhibaato u soo gashay billahi ya talaahi dhibaatadaana waxa uu soo jeeday dagaalka laascaanood bay dibada ka riixayeen iyagoo isla dhulbaantay soo raacay wixii baa sida kale isugu jiray manay filayni maanta waxa dareeri maamul baanu qabna ismaan maxamuud oo chilif kamid ma jeertay maamul baanu qabna aan maxaan idhaahday ismaan maxamuud iyo garow aanu dhisanayna dhulbaantay anaga khaatumaan ilaahay shaqo isku meelihiin wallahi ma jeertay dibadadu ka shaqeeyay amadani لحي وكشغ يوات تاهرشي انت انا هل قاسان كنت قيا بلوين تابر اول بان دبقون نغنية قبتي وحن لأوريارة موسى وقت قيسي واقاتي وذي كاهينا والله بانو طبان عد هبرت علي دين ككيني طبان عد والله بانو هبرت علي دين ككيني تشيلي بهان وار هير داهر وتشيلي بكار هير داهر لغير اهلو ودبقبه قيم له الى هقراد وعقل له انا كاهينا ولا انت اصوص النظر بان دبي تاقني احد ما أنت أنا وين دبت هاجن وهبل بان وضع دكان كي جينا بيتايا كمان قبلني إيه ما أنت أنا إلادي سانسي دبت هاجن هذه
والله يبان طبعا عاد كجبا حين يسكده هبرش على قلبي حيس كله قوينين بالوين تا هبار أول الدب هذا كريه حيس إني كعودة جينا كهيل وكنا سنكر لي شهيد كنور يو شهيد كمرحية كدين طية كقاون كل شيء جية الدب هذا كريه حية هبين ورد الناس مرينا يوم حلا وري على هرجع الناس وحال وحلا وري على وده قاس حين كنا استوي دالي أنتوا الدب هذا يدي كريه كريه يدي كريه هبرش على عود كجدا عتصد بعيش دين على كهين وبلايو والصاقر حي ولا سور بمدي ومر حي وأنا يدنا رجنا ونديك شيءنا ونقص كشنا نقص هنا والله يبانو طبعا عود نجاك فيني طبعا عود هنا نجاك فيني هبرش على أنا بقول كي بس عشان وحيد أنت هلك محمد حاج عبد المري سيدا وهلك أمري أيها ورك على سوسو صحر حدا جدار حقيسان حدا وري وحد الله يبلو أنت هبر وروح لا وري عليه نكال نكال عبد الرحمن وحاج عبد الله وصابح أبيه جوش السمال لام بالله صبتي ومحمد حاشي عبدي وواعركنا والله أن لوجو وده حلا حد يودنا كده ورشة كده عضو ولا إن لوجو وده حلا هذا يرجع لي أرض آه دولت ده وحلقة يفسد أموس أو فشل ما يأردن تي هكون دول حبسامين أو وقت جيس قاطي وده كان كاهي نادر يرجع يبس العداء ده بدك فيه حسام ورواني وين هاي اللي كان نصف ولا لي يا سكدي حبدا بدك هكذا هنا شهيد نار شهيد مرحي ما يميت غاون سوهم مدي ما يهلاك مدي ما يدين تسون ولا ضيبة وحايدين كوشو بيبانا كاب بين رونه ده اللي تاجن تبعنا والله شهاد كي محيد هذا برجي هالجن كي هذا هركي وحصوص على كم سجال بغلبية سجاشن بهالجن من بتاجن كت السنة دور حشوت كوا شيء دواء كأقدر أنا نكو شهاد كي هالجن كوا ورب يوانن موسى عبد الله هو موسى عبد الله بقول كي بسديت السومال لأن يجا حري وسياد برهلا تقالمي هذاك محمد كهنا دان ديبو يا بتش هاي عالجن كاو شيء جيو هل ما لين بعيدا لودي بيسقى يا عادن تربيه مريم مركي تجمع بيس خبصه واكو عيدا كي كلا صعدة موسى بكر يوم عمر تقولي عبراني النور كلا صعدة واكيد دوري الله بعثني إن هلا عالك هذا بكر يرو مقالي السومر يي إنتي بعالك بنا كاو بنا عدل اللي بقول لي عادن تربينا واكيد جو سوينا كوريشي إن هلا ورمان تينا كهنا دين شقين ماي خورنا يدين كمر شقين خورنا كرسي يدين مكين ولا أنا نقرأ إني حتى مركا إدين كاودي دورة شدي حتى سي موسى بيه إدين كاودي وقريه ما لها هرقو يسو تاقنا ولا أنا نقول إن وحن لا يا هاي صدح نبقى وقعد عدادتك موسى بيه في صوت صاري محمد حاش عودي أحمد سيلانيو وقر إسمان ومحمد بورمدو يسودان كبودة حبر جبه ولا أنا إنا كاهين كاسي حتى دورة شدي موسى بيه يانو سامين وقل خير aan marka waxaan idin sheegayaa odayga ina kaahin halka in la jooga walaalayaal haydin ka nasto haydin ka nasto wasalaamu alaykum wa rahmatullahi wa barakatuh aadiyad bandi salaam alaykum